ڳالھ وی سدھی ہے جو کھلے دے اڳوں ہر شے سدھی ہے۔ اے ڳالھ درست ہے اویس ملک دی۔ میں تصویر لیندا پیاں۔ اے پرچیاں چوک اعظم دیاں یار، مال دے حوالے نال، مال اگر گھنݨ ونڄو نا یا ویچݨ ونڄو یا گھنݨ ونڄو، مطلب جیلے ٻاہر نکلسو تاں پرچی گھن گھنسن، سارے اتے لکھیاں ہوسن۔ ہک تاں ترے چار آپشن لڳے کھڑن بھئی اے چارپائی دی، اے تندی فیس ہے فلاݨی، نہ تندی ملدی ہے، نہ کھوری ملدی ہے تے نہ چارپائی ملدی ہے۔ اے بس جس کی لاٹھی اس کی بھینس۔ کھلے دے اڳوں سدھی ایویں ہے۔ ٻئی پرچی جیڑھی میں ہݨ لیندا پیاں، اے ایندے تے لکھا کھڑا ہوسی، باقاعدہ نشان لڳا کھڑا ہے، اے فری ہے۔ اے کیوں فری ہے؟ میں موقع تے کھڑا ہم، ہک غریب اے ترلے کھڑا پیندا، حتیٰ کہ ایں آکھا کہ یار میں غریب ہاں، ݙاڈھا غریب ہاں، یتیم ہاں۔ اوں آکھیا میں تیݙے کن وݙا یتیم ہاں، 100 روپیہ اوں آکھیا چھوڑ چا، میں آکھیا نہ چھوڑیندا۔ اوندے موقع تے کھڑی جا تے پولیس والا ہے، اوں آکھیا بھئی میں پولیس والا، میں ہک ڳاں گھدی ہے، اوندی جیڑھی نے پرچی کوئی نہیں، انہاں ایندے تے فری لکھ ݙتے۔ ایں ڳالھ میں تصویر نہ لا ݙتی ہے بھئی او لڳے اتھے لکھا کھڑے فری، مینشن تھیا کھڑے۔ تے کھلے دے اڳوں ہر شے ایویں سدھی ہے کہ جٹ دے حساب نال نا، جیویں سادہ بندہ ہا نا، نویں دور بجلی آئی ہے، ساݙے کول 100 what the, ہݨ شاید ودھا ہو لوکاں کول 150 what the bulb. ہݨ تاں سولر آ ڳئن، سولر انرجی سیور جیڑھے آ ڳئن، او مطلب کہ بجلی گھٹ پیندن۔ تاں او بلب پہلے پہلے ہے نا، تاں ڄݨا رہ ڳئے اتھے ہی پھکریندا، پھکریندا رہ ڳئے، اوکوں جھلے مریندا رہ ڳئے پکھے دے، اوکوں ایہو کریندا رہ ڳئے۔ او نہیں ٻجھایا۔ اوندے کوں اخیر جیلے حظ ہے، اوندے کوں ہتھ ہی ٻدھے سی، اے دروہی من بند تھی پو۔ بجلی نویں نویں ہئی، پتہ کونا ہئی جوان کوں۔ ہتھ ٻدھا رہ ڳئے، اوں آکھیا تیکوں کیا کراں، کیندا آکھاں، کیڑھے تیکوں پیر دا واسطہ گھتاں؟ توں جیڑھے نا اے بند تھی پو، اوں کوئی نہ ڳالھ کیتی۔ جیلے لڳی ہے اوکوں کاوڑ تے چائے سی کھلا نا، تے کاوڑ تے میں زور دا مارے سی بلب دے اتے۔ بلب تاں بھنا ڳئے، شیشے دا جو ہوندا، او مچھا ڳئے، بلب بند ہی تھی ڳئے تے مچھا ڳئے۔ پچھے سامی تھئے، آکھیا ایسی، کھلے دے اڳوں ہر شے سدھی ہے یار۔ تاں اویس ملک وی ٹھیک آکھے جو کھلے دے اڳوں ہر شے سدھی ہے۔ او ذرا پولیس والا ہا، کھلے والا ہا، اوکوں فری کر ݙتے نے۔ غریب رہ ڳئے ترلے پیندا، انہاں نے ایہو کیتا۔ اتھاں کوئی نہیں، میݙی سمجھ کشے کوئی نہیں۔ غریب کوں مزید غریب تر کیتی ویندن، امیر تاں امیر تر ہو رہیا ہے، اڳاں مطلب ودھدا ویندے امیر۔ کجھ دھیان رکھا کرو یار، غریب وی زندگی گزارنی ہے آخر۔ کیویں اویس ملک؟ ہاں، ایویں۔